خبر شامل ڪندا هلون گهوٽڪي کان آل سنڌ سنگيتڪار ايسوسيئيشن آسا مرڪز جي سڏ تي ناليوارن فنڪارن شمن ميرالي، استاد رحمت ميرالي جي ڀاڻيجي بابر ميرالي جي قتل خلاف آل سنڌ سنگيتڪار ايسوسيئيشن آسا ضلعو گهوٽڪي طرفان پريس ڪلب گهوٽڪي اڳيان ڀرپور مظاهرو ڪيو ويو جنهن ۾ فنڪارن، شاعرن، اديبن وڏي انگ ۾ شرڪت ڪئي ان موقعي تي اياز لطيف دايو، رئوف پارس دايو، سارنگ ڪلادي، صداقت پتافي، علي نواز شاهه، عبدالغفار گڏاڻي، احمد ڪلادي، آغا نادر پٺاڻ، لال بخش ٺڳڙ، ياسين علي شيخ، محمد نواز عباسي، توفيق عباس، ماسٽر نظام الدين ٻرڙو، پروفيسر اختيار ڪلهوڙو، اعجاز چنو، ميان نثار، ڊاڪٽر ياسين لولائي، طالب حسين ساوند، مور سومرو، خادم حسين ساوند، نور محمد جسڪاڻي، عبدالغفار گڏاڻي، عبدالرشيد لاکو، محمد موسيٰ گڏاڻي، آغا نادر پٺاڻ، اڪبر منگي، راڻا ظريف، راڻا علي ۽ ٻين حڪومت سنڌ کان مطالبو ڪيو ته شمن ميرالي، رحمت ميرالي جي ڀاڻيجي بابر ميرالي جي اصل قاتلن کي گرفتار ڪيو وڃي ۽ افغانن کي فرون ملڪ ڏئي سنڌ خالي ڪرائي وڃي.